الله الرحمن الرحيم فلولا نول نوا كان من القرون دکلو والونا من قبلكم مخکستا سنا اولو بقیت خاوندان دا کلا ینهونا چمن کولا عن الفساد د فسادنا فی الارض پزمکا کی الا قلیلا ممن انجینا مگر لگ داغا چانا چه خلاص کریو منگا منهم د دینا واتبع الذین او تابی شو کسان ظلمو چی ظلم کڑیو ما داغا سو تریفو فی چی مسکڑی شو پاغی کے وکانو مجرمین نو دی مجرمان وما كان ربك ندر افستال يهلك القرى دا جلاكي كلوا لولا بظلم بسبب د ظلم وآلها مصلحون او سيدون کی داغي ونکانو ولو شاء ربك كچرت خوخوي درفستا لجعل الناس نو ګرځولي به خلق لرا امه واحده دل یوا ولا يزالون مختلفين ہمیشہ بوئی اختلاف کون کی الا من رحم ربك مگر آغا سوک چرحمو کی باغ باندی ربستا ولذلك خلقهم او د دې لپاره پیدا کړی دی لرام وتمت کلمت ربک او پورا شوا کلمه دربستا فرشوی دا کلمه دربستا حکم دربستا لأملان جهنم چه خامخا ڈک بکم جهنم من الجنتی دا پیریانونا والناسی او دا انسانانو اجمعین طولنا وقلنا وریونا قص علیکا بیانو منگ بتابانی من انباء الرسول دا خبرونو دا پیغمبرانونا ما نثبتو به فؤادک دید پارا ما نثبتو آغا چی مضبوطو منگا به پدی سرا فؤادک درستا وجاک فی هذه الحق اور اغلی تا پدی واقعاتو کی حق وموعظتنا ونصیحت وذکرى للمؤمنین وموعظتنا ونصیحت وذکرى وپند للمؤمنین دپارد مومنانو وقلوا یا للذین اغکسانو تعالی یؤمنون چیمان نراوڑی اعملوا علی مکانتکم عمل کوئی پخپل خیال انا عاملون یقینا من یو عمل کون کی وانتظروا انتظار کوئی انا منتظرون یقینا من یو انتظار کون کی وللہ غیب السماوات والارض اللہ لرا غیب دا اسمانونو دزمکو دی وإلی یرجع الامر او دی اللہ ترا گرزی کارونا کلو ٹولا فعبدو عبادتو کید دی اللہ فعبدو عبادتو کید دی اللہ وتوکل علی او توکلو کید دی اللہ بانے وما ربک بغافل عما تعملون او ندر افستانا خبر دا غسنا چکوئی تاسو